بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد সূরা ইখলাস মনোযোগের সাথে 3 বার পাঠ করলে এক খতম কোরআন পড়ার সওয়াব পাওয়া যাবে ইনশাআল্লাহ।